تعال مسالي كبد بديلوني يدك اسمه ولدي دما أفكاري أي بلي عويلم بحيلي قوتي توبنا بمانجلتي وسلوني كاب مانجلت مستملسكو اسمعو نجن كاب تثبيتي وطائي سلامتا أي رساعكم فتوات خطات زين كعب سلام متساخم لو معلت حيزلكم زمتساخ مدب دما مدب انتاي تمخرون الزبل عند حفتي الزحافة لي سانتا أي حيزلكم مزي كم تقول جيزي نيز حفتنا زانتا أمبيم صدقه حسابي ككافلاي نسخاتكم زانت حفتنا سمعهم صدقهم حسابكم من مخرخومن كم تلمود أب كومنت نتصبر لا أقدمه بتحتنا كلا بوكم يفتو نبزا نيز حفتنا زانتا كبلكم لايك شير سبسكرايب باري ترسعوا سناي مكتتالي إذا زانتا كم زياسبل سلام أبي واحد حندرو أنا ود مخرجلي كي تحالفني نخل أي زئيد حفظ لكوي كرتاز حفتي كير أخو حليف النمالتيو نبزا مسألنكاتو قدم أبعد نهالخو عارك نيروني عارك يقوال عصر شو منت عامت نهالخو إيه فغر جميرة دابو حقوي سلزبات أحو زقوات أصرنا أي نبرن هنك أصيّة نير أنا سبي فلت نيرو كسكاب عصرت تشعت عامتي تحريو جن تسامعو جن حاسستيو يبلو نيره كابو عسر عامتي مليه حق مخان وتفلتو أحواتي نعيلوم شويدوم وسيدوم يقرفون نيرم دابو حقوي ولا قدفي إلومني يؤمنوم نيره دفيروم أي وغعنن بملحست راح نبر كي كدموني فرحو إيوم نيرو جن مقرفتون إنا لمدكو وخيده ترح كابو أي فلنبر مسيوم كقرفونو مخانو منا فلتكو يصبيوم نيره نعو دما كنقتلو إنايلوم يدليوا نيرو جن سلازي نقرو يحبا نيرو كابو بلي مرعوكي كاب كونس إلومني مقرفت دخيمو مسكدفو انت تحاتست بداخوينو صنيحو تسأليلو طعيقوا كيخون إنهابلو بدحريو بنا مستايسينا بسنكخي حفيرنا إنهابلو دقا موصا ولا يحفرن خوينو حدا معالتي سعال مسيلو كبد بديلونس مانجلو تزي وسيدناكي بلعك ايو إلومني أي بلعنن أي كيدن إليو بحيل وسيدومني بزح جيزي تاني حمس وصاخو تلفاليفكي بلعي أي إلومني أنا بفقرة تسألي لأي هنيرة أي آمن كومن كن نفسي إنا وسخة سلزخيد تانيسا إنا بلسب يوريه اللي كتانيت أو يالي نيرة نعركي دمام إحواتي كنت حزو إنا إلوم سلزهاللخو دفيرني إلكي تزارب مسبولوني مليغو سعود مزي بدحريقن أبربع صور هاي تمرعيو نخالق كومو زبالت كابو بقى أي أمن النيرة سلكو أمتي أي دولة لمو نعث أي زفكر أي فكران ولد يوم أمرعيوم نمبر يبلني حبو كعان الجاول انتاي تسفاقيرا يداولو نيرة اندعي سلست عامت وليدو ولا يداولو كابو حافتي سميعانا قيراتهم إيه هلناكن رقمكينا محالي مسؤوكي تداولي حادار انداماتكي كتفرسي بدحريقة تمرعيو سلا زي فكركي كابو خعات وعيزي كونه إيلوم أمحيلومني بلوكي ريو نعو كرسع حدز حتى النزنابر ودي زي فكرو إشي ليو كابو قدود قرنيا أيو نيرو كج سلا زمز ألي نقرمو ناتغير أمسيو زسألوه نقر ناقدفه كابو دس نابلني نفتح هو مسيه نراخب دس بلكي قبرلكي إلوني كنراخب نود أمو كابو مسكال أودي كراخب مخاني انت الزكرة شنقاتي فترة لي شويدة يزنحو بتقرشاقن انت زين الراخب نفلالة مسبلني حسا ومخانو أرقاقيته بلوك سيميو كابو اندقنا مسكال أودة تفاليته بتعمل موتاتو كل بهرياتو دس زبل لبون أولا نفقر حاتيتوني تحرحا مشتوارحي الشي ليو بتاع زأمنو هسأنتي أوجه زعللو كل مشتري زما خروم انتاي كبلكي فولي دستا تسمعني كم تقدما يزفقرو زنبركو أفكيريو أرسيني كل نجر حواتو أفاليطني حوي فاليطيو بعد خود الكئية نابله يمحل لينيرو جن ولدو عبيت ايوم بيت السبك سددية النابله يزاربن نيرو جن سلزأمنو أي قدس النيرة بعد مودا سأقمو ترديه تحرس الاستعمت جن بعد حدار مخانو سامعي دحريو ودي أي أمن أي دواول كوينة كل موده تسألي أيوم كاب حلنا يكعمو صعبيني ولا بلوكي يقبرو مرس عابيني بزو حامتي يتساني هاك رسعو الناس عاركو بقى ود تسألي كوينني اتو مخرز دليلو كنتات عدنا دا أنبر عدي كاتو إيه بولد زلم مناني حدا عاركي عبي حاوي قالو وليدو تمرعيو استفاتح أيو سرح قالو أيو تلما مدو إلومنا كابن جاول عمتنا غيرنا جن أنا دي سدت وصية تغيرة نسو أيو دحيرو بقى ولا نايس حق بامبولا سديدلوس
ህፃን ድየ ባምቡላት ሰድለ ኢሉ በቃ ዓቢዱ ዘስሕቕ ተሰዲደሉ ወይ ስምዒትካ ዝገልጽ ባምቡላ እንተሰዲድካ ቆልዓ ኣይኮንኩን ይብል ሰበይቲ ቅንዒላ ክትጽምት ንሰብኣያ ክትሓትት በቃ ከምቱ ናይ ቀደም ባህሊ እዩ ዝኣምን ፍላጎታ ናይ ሰበይቲ ምዝራባ ምስ ንዕቐት ከም ዝቆፅሮ ይዛረብ በቃ ኣይንገጣጠምን ድሓን መንእሰይ ከሎስ ኣያይ ንሱን ኣተሓሳስብኦም ማዕረ ገዛና ስለ ዝኸይድ ከይተኣብዮ ዓብይ ዓዲ ለባም አንደበቱ ጥዑም እናበሉ ክፈትዎ መዓት ስልክ ምልዓል እንተኣብዮ እናተዛረበ ነይሩ ኣቋሪፀ እንተተዛሪበ ኳስ ከምዘን ሓደ ኣጣል ወጣማት ዘረባ በዓል ቤትካ ኣይቋረፅን ልመዲ እተን ዓረብ ግዲ ከምኡ እየን ይብለኒ ጽልእ ኣቢለዮ ንሱ ምድዋል ኣይገድፍ ገዛና ምኻድ ኣይገድፍ ንወለደይ ምውዳስ ኣይገድፍ ምልዓል እንተኣብዮ ንሓወይ ይነግሮሞ ስራሕ ኣለኒ ኢለ ድሕሪ ድሓንዲኻ ምብህሃልና ይዓጽዎ እንታይ ክገብር ብዓዲ ከዓ ክውድአልኪ ከይመጻኺ ይብለኒ ኣሎ ከፍቅሮ ዶ ይኾን እንተተመርዕዮ ዕድለይዶ ክውስን ምስኡ ወይስ ከይኣትኹ ኣይደልን ክብሎም እንታይ ክገብር ኣማኽርኒ ምስ ተኸታተልትኺ ኣቤዋይ ክጽበየኪ እየ ጽሑፍ ኣብዚሕልኪ ይቅርታ ዝያዳይ ዝብል እዩ ዛንታኣ እዛ ዛንታኣ ሲ ሓቂ ንምዝረብ ብጣዕሚ እያ ስሒቓትኒ ካብ መጀመርያ ክሳብ መወዳእታ ሲ ብዙሕ ተስሒቕ እዩ ዘለዋ ኣብ ዛንታኣ ከምዚ ከማይ ድና ስሓቅ ክንሰሚዕ ኣብ ኮሜንት ጽሓፋለ ይኽእል ግን ክብለክ ዝደሊ ክብርቲ ሓፍተይ ማለት ተስሕቕ እውን እያ ዝሕዝን እውን ኣለዋ ዘስሕቕ እውን ኣለዋ ክልቲኡ ዘማልአት እያ ተኸብለክ ደልየ መሲልኪ ኣነ ዝርድኦ ንሕና ቀደም ኣብ ዓዲ ከለና ብፍላይ ገና ሚድያ ከይከፈትካ ከለኻ ከምዚ ሕጂ ስክሮል እናገበርናየ ንውዕል ዝሕዝን ዘስሕቕ ዓወት ውድቀት ብዙሕ ነገር እናረአና እናሰማዕና ዝተፈላለዩ ነገር ኣብ ዝተፈላለዩ ሶሻል ሚድያታት ስክሮል እናገበርና ትምህር ንውዕሎ እንደገና ከዓ ካፍቲ ንሓልፎ ኣብ ስደት ካፍቲ ንነብሮ ብሓፈሻ ካብ ኩሉ ተደማሚሩሲ እቲ ኣብ ዓዲ ዝነበረ ባህርያትና መንነትናን ናብ ስደት መፂና ንላወሶ ባህርያት እቲ ኣብ ዓዲ ንፈልጦ ዝነበርና ናብ ስደት መፂና ካብ ዝክገልጾ ፀናሕኩ ንረኽቦ ፍልጠትንሲ ክልተ ዝተፈላለና ሰባት ኢና እየ ዝብል ኣብ ስደት መፂኻ ብዙሕ ነገር ኢኻ ትምሃር ብዙሕ ነገር ህይወት ባዕላ እናፈተነት ተምህረካ ብሓፈሻስ ምስ ግዜ ምስ ዘመናዊ ነገር ምስ ብዙሕ ነገር እናተቐየርካ ኢኻ ትኸይድ ብፍላይ ንሕና ዋይፋይ ሃሊና ሞባይል ኣብ ኢድና ሒዝና ዋላቲ ንነብሮ ዳዓረብ ንባዕሉ ብሓፈሻ ካብ ብዙሕ ነገርሲ ምስ ግዜ ምስ ዘመናዊ ነገርስ ብዙሕ ነገር እናፈለጥና እናተቐየርና ኢና ንኸይድ ኣብ ዓዲ ዘሎ ግን ስደት ወፂኡ ዘይፈልጥ ከምዚ ንሕና ንከታተሎ ብዙሕ ሚድያ ዘይከታተል ብዙሕ ውፃእ ውረድ ዘይሓለፈ ተመሳሳሊ ዓይነት ህይወት ዝነብር እንድሕር ዳ ኮይኑ ልክዕ ከምቲ ኣብ ዓዲ ዝነበርክን ኣተሓሳስባኽን ካባኺ እጀሚረ በዓልቲ ዛንታ ከምቲ ቀደም ዝነበረ ኣተሓሳስባኺ እቲ ሕጂ ዘሎ ተሓሳስብኡ ንሲ ኣወዳድር እዩ ኣይኮነን ዶ ማዕረ ኣቦኽሲ ከም ናይ ኣቦኽ ኣተሓሳስባ ዘለዎሲ ከም ቅድሚኦም ንኣቦኽ ዝነበረ ኣተሓሳስባ ዘለዎ እውን ከጋጥመክ ይኽእል እዩ ክትርድእዮ ዘለክ ሓደ ማለት እዩ ብፍላይ ንሕና ካብ ስደት ምስ ተመለስና መብዛሕትኡ ሰብኮ ምስ ወለዱ ቀደም በቃ ኖርማሊ ይሳነዩ ነይሮም ይረዳድኡ ነይሮም እንታይ ሕርቓ እንታይ ትጸልእ እንታይ ትፈቱ ኩሉ ነገርሲ ይረዳድኡ ነይሮም ምሳ ተረድኦም ሶም ይረድእዋ ነይሮም ካብ ስደት ምስ ተመለሰት ግን ወዲ ይኹን ጓል መብዛሕትኡ ከረዳድኡ ከም ዘይኽእሉ እየን ዜን ካብ ስደት ዝተመለሳ ክዛረባ ሰምዐን ኣነ ብዙሕ ነገር ካስቀይሩ ትምለስ ንሶም ከዓ ምስ ተቐይርካዮ ዘለኻ ምስቲ ንስኻ ትጽበዮ ምስቲ ንስኻ ጸንሐካ ብፍላይ ንዓና ዓቢደን እየን ተወቂዐን መፅአን ጸሊፈን መፅአን ስሒተን መፅአን ስለንበሃል በቃ ዝኾነ ነገር ዋላ ትሕሪቕካ ስለዘይተረዳዳእኻ ኣብ ዓቢደ ኣይትሓዙላ ኢኻ ትበሃል መብዛሕትኡ ግዜ ስለዚ ሓንቲ ጓል ንብዙሕ ዓመታት ኣብ ስደት ጸኒሓ እንድሕር ደኣ ንዓኣ ዝመስል ኣፍቃሪ ተዘይሒዛ ተዘይጋጢምዋ ሲንግል ኮይና እንድሕር ጸኒሓሲ ከምዚ ሕጂ ኣጋጢምዋ ዘሎ ዓይነት ዘይተፍቅሮ ዘይትደልዮ ብምንም ነገር ዘይረዳድኡ ንዓኣ ዘይመስል ወዲ እንድሕር ደኣ ረኺባ ዕድሚኣ ስለ ዝኸደ ዓመታት ስለ ዝጸንሐት ትወልድ ስለ ዘለዋ ጥራሕሲ ተደፋፊኣ ኣብ ከቢድ ጭንቀት ኣብ ውጥረት ኣብ ብዙሕ ነገር ነይራ ኣብ ስደትሲ እንደገና ከዓ ናብ ከምኡ ዝበለ ህይወት ክትኣቱስ ኣይብላን ዝሕለፈቶስ ቀሊል ኣይኮነን መጀመርያ ኸይዳ ቅዱስ ቁርባና ተቐቢላ ንስሓ ኣትያ ማንጨሎታት ሓፂባ ቤተ ክርስቲያና ናስዓመት ስርሓ ከፊታ ምስ ቤተሰባ ግዜ እናሓለፈት ነፃነት ኣውጃ በቃ ብነፃነት ዝተወሰነ ሰዓታት ምጽናሕ እንዲያምሲ ንጓልስ በቃ ብዙሕ ጥቕምታት እዩ ዘለዎ እየ ዝብል ማለት እዩ ካብ ዘየድልያ ወይ ፍቕሪ ወይ ክብሪ ወይ ከምዚ ናይ ሕጂ ዘይረዳድኡ ወዲ ዓመታት ስለ ዝጸንሐ ጥራሕ ዕድመ ከይኸደኒ ጥራሕ ኢላ ተደፋፊኣ ኣትያ ካብ ዘየድሊ ነገር ዘጋጥማ ድሓር ንኽትወፅእ ካብ ዝኸብዳ ኣነ መጀመርያ
مست بهريات أو عاد زهلو سب نابنه تفت عاد زهلو أودات انتهي فوتو انتهي يتسألو بخيمة يوم نابهيوتا زغرب زهلو أفكرهم واديوم ويس غمريهم ديوم زغرب زهلو مزينة ببزح نجر فتينا بأكل بعينا رئة عند حرداء نع أزمس لقاتيمها تمسري تهيوت صبو تزي كوين جن كم زحجت ولا زلا عدليك رئيلا تدفع فيها ولدا سلزد دفع فوا ويسب سلزد دفع فيها قالوا سلستمر عوات راح تدفع فيها مئتاو جنسي مچم كم تيجانا خلا نمفل لا يزغلل دحر أمرعم سوسه ويبتنسي ويولاد مسبسحت نختفلا توسن كلا معرة تمساسل يكون بزح نجر يحيزات أطو كفتنو إلى 5 حجي عدليك رئيلا مئتاو بزح نجر حيزايا توصل دحر بزح مكرا دحر بزح فتناتات وني توصل تخيل سلازة أنا زبلكي خبرت حفتي كنا أبسدت كلخي أنا دس يبلنن أيدل هون بتحساس وانا كنمطاطن هيكالنن بعد خود اللي أيدلن عاد مزيان دحر أري بأكل دحر أسردالينا صبو كوسني هزي كوين جن بقى حجي خيت تشخجخوني كيتربشوني أيدلن يلكين ولد خي أرد يوم عاد خيتكي بأكل تريو سرح خفيتكي نتغمي ون قريبك خوني خيليو عاركي حاوك طرح سلا زخوانسي نتغمي يقربك مالت يكونن بهريات خفلط يخيلي خال بهرياتو وسرح له مالت نتغمي يقربك مالت يكونن سلازي نمنتاينا في وقت قريب زلو مني مسخ خيد زخل مني بحق زفكركي مازينك بفتنا خز حلفه مسفرتات كذا مالك أسيلك ترجع أخي قلنا سرح خفيتك نار أخيلكي هيوت كنت مسريت كصبو ده زي كوين جن متزلك تنقي متزلك وطري منهم عينت زي ليكي زي تدلي عينت ودي ناب هيوت كنت زي تقبلي إلى يسمى خرج خبرت حفتي لو معلتي زنبرت الناس أنحيت زي آيات مثل أبقى تصال فيديو كسكعنا راخب سلسلنا ينعهم باي باي